قبول بہ بی۔ خدا ءِ بارگاہ ءَ نیکی و اعمال ءِ قبولیت ءِ دو شرط اللہ تبارک و تعالی ایر کتا کہ اگاں اے دوئیں شرط بباں، گڑا تئی نیکی قبولی، اگاں اے دوئیں شرط مباں یا ایشان توکا یکی مبی، تئی نیکی قبول نہ انت۔ مردود خدا ءِ بارگاہ ءَ۔ الٹا حساب ترا دیگ۔ آ دوئیں شرط چی انت کہ الاتباع والاخلاص۔ یکی اتباع رسول انت، یکی اتباع رسول انت۔ اللہم صل وسلم علی النبی الامی وبارک وسلم وصل علیہ۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ بابرکتیں نمونہانی، طریقہانی مطابق بہ بی نیکی۔ تئی وتی مرضی ءَ مہ بی۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ نماز ءِ توکا یک رکوعے۔ تو گوشے ما باز رکوع کن، بلے من گیشتر ثواب رسی، دو رکوع بکنے، سے رکوع بکنے۔ اے نماز مردودی، قبول نہیں۔ ہما طریقہ ترا گوشگ بوتا، ہما وڑ بکنے قبول۔ سجدہ دو کتگا، تو شمے یکی کن یا کہ سے کن، یکی کنے بھی مردودی، سے کنے بھی مردودی۔ حساب دے، جواب تر دے۔ پیغمبر طریقے مقابلہ تو چیا تھی کہ جواب دے۔ ہما وڑ تئی پیغمبر و رسول کتا، حدیث و قرآن گوشتا، ہما وڑ بکنی۔ نوں نیکی قبول۔ دومی شرط اخلاص، صفائی نیت، دل صفائی، خدائے رضا ءِ شوق و جذبہ و ولولہ، منی اللہ راضی بہ بی، نیکیاں کسی ہچ دی ضرورت نہیں۔ مردم گندن نہ گندن وت زاناں۔ مردم راضیاں ناراضاں وت زاناں۔ مردم توصیف کناں یا مذمت کناں وتی وت زاناں، منی مولا منی گما راضی بہ بی۔ ای پاکیزیں جذبہ ءِ نام اخلاص۔ ای پاکیزیں جذبہ ءِ نام اخلاص۔ کہ ای دل ءِ توکا رازی، کسی دیست نہ کن۔ چمیشا گوشاں کسارا ای تہمت مجن کہ تو ای دکھلاوا ءِ واسطہ کنگا ئے، پیش دارگ ءِ واسطہ کنگا ئے۔ ہاں، تئی نیت بدیں، نام و نمود، اے مردم مجائیں گپا۔ پرچا؟ اخلاص دلی جذبہ ءِ نام ہے، پاکیزیں جذبہ ءِ نام ہے۔ آئی ظاہر کو تعلق نہیں۔ چمیشا اللہ تعالی فرمائتا کہ وَإِن تُبْدُوا الصَّدَقَاتِ فَنِعِمَّا هِيَ، یکی ہیرات ظاہر کا و مہلوکانی دیما ہیرات کا و مردمان پیش داری و داں، اے چونی شریں گپی کہ ہما مردم کہ ہمت تستا، بخیلی، کنجوسی، آئی بھی دل مانو بھی، آ ہم ہیرات کنگ لگی، آ ہم صدقہ کنگ لگی، اے دعوت ہے۔ ہما مردم ہیرات نہ کنگا، اے دلا ما کنگی، اے ڈبل ثواب رسی۔ اگر تئی وجہ چے آ ہم صدقہ کنگا بلگی، غریب و مسکینانی کمک کنگا بلگی، ثواب رسی۔ وَإِن تُخْفُوهَا وَتُؤْتُوهَا الْفُقَرَاءَ فَهُوَ خَيْرٌ لَكُمْ۔ اگاں تو گندے ہیراتا چیر بدے و چیروکائی بدے، کس سرپد مبی، اے دست بداں و آ دست سرپد مبیت۔ اللہ فرمانی، اے ہم تئی حقا خیریں، بازیں فسادے و فتنہ ءَ چی رکھے و حفاظت بے۔ اے ہم شریں چیزے۔ بہرحال، عزیزان گرامی، غرض گوشی مطلب اشا کہ عمل ہمائیں خدائے بارگاہ قبول بہ بی، کجام عمل خدائے بارگاہ قبول بی، ای تو دو شرط بہ بی، یک اشیں کہ اتباع رسول ہما بہ بی، دوم اشیں کہ اللہ رضا ای تو کما بی۔ ای دوئیں چیز کہ ما بہ بن، آ عمل خدائے بارگاہ مقبول۔ گوستگیں درسانی توکا ما شما صلح حدیبیہ ءِ واقعہ، صلح حدیبیہ چی بعد رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ خطوطانی سلسلہ یا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم خط نبشتہ کتو کافرانی سرا درا دا و آہانا ایمان و مسلمانی دعوت دا۔ ایشانی بابت تذکرہ بو، تمامیں خطوطانی تذکرہ بو، تفصیلی تذکرہ بو، خط کیا بو، کئی سرا بو، کجام بادشاہ سرا خط، کجام ملک بادشاہ سرا خط کیا برت، آ بادشاہ مسلمان بو یا ایمان، آئی خط توکا چے گپ مانا، جوابا بادشاہ چی دا، مسلمان بو یا مسلمان نہ بو، اے درسیں تفصیلی حد تک ما شمے دیما، مئے شمے دیما اے گپ پیش بوتا۔ ایشی چی بعد رسول پاک صلی اللہ علیہ وسلم صلح حدیبیہ چی واتر بو اتک مدینہ شریفا، سورۃ الفتح نازل۔ سورۃ الفتح۔ سورۃ الفتح نازل بو، ایشی توکا خوشخبری، خوشخبری، وشیں حال اللہ تبارک و تعالی مسلماناں دا۔ سورۃ الفتح نازل بو، اللہ تعالی غزوہ خیبر مژدہ و بشارت دات کہ اے یہودیاں چو بدعہدی کتا، غداری کتا، لچی کتا، فساد و پراٹ کتا، مسلمانانی خلافا سازش کتا، ہر رنگا ایشانی گما قتل و غارتگری دست ماں کتا۔ نوں ایشان بس روچ ہلاس ایں ایشانی۔ دوزہ مات چچو روچ پیگ و پچی۔ بس انت نوں۔ ایشانی عیش و عشرت روچ ہلتن نوں۔ ایشان گوں دولتاں گوں گل و شادانی روچ ہلتن نوں۔ اللہ حکم دا کہ غزوہ خیبر موقع نوں۔ خیبر یک جاگہے ناما، مدینہ شریفہ چی غالباً 150 کلومیٹر دور خیبر۔ در حقیقت خیبر عبرانی زبان لفظ، خیبر معنی کلات، قلعہ۔ مضبوط، مضبوطیں کلات استا اور ہمیشانی توکا یہودیاں وترا جاگہ داتگا۔ و درست کاروباری بلاہیں زنڈیں ڈلگیں مردم اتاں، شریں دولت و ثروت والائیں مردم اتاں۔ اور ایشاں رسول پاک صلی اللہ علیہ وسلم مخالفتا ہچ چیز یلہ ندا۔ تھنا اے نہ کہ ول لچی کو، پراٹ کو، دشمنی کو، دگران پرما زر دات و پرما تو ایشاں بجنے، ایشاں شہید کنے۔ چگا جگہ مسلمانی ظالم شہید کو۔ ہر جنگ ءَ ظالمانی دست مانا۔ باوجودی کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ایشان گوما معاہدہ کو، شما مارا کار مدارے، ما شمارا کار ندار، شما وتی وس زانے، مسلمان نہ بے، ما بے مارا کار مدارے۔ شر وجہ ما کار ندارے، کس کمک نہ، کس مدد نہ۔ پشت ماندا پدا شروع کو لچی۔ درآمدیں کافرانا لوٹانیت کہ مجبور کو، مدینہ مسلمان باز بوگا، مضبوط بوگا، شما پرچہ نہ جنے؟ بجنے تے ہر رنگی کمک کما تیار۔ چیدی ما وعدہ کتا ما ترا مئے کارا کار نہیں، مارا تئی کارا کار نہیں۔ پشت کائی سجے مکہ کافر تیار کتا را۔ غزوہ احزاب، غزوہ احزاب اس دنیا کافر اجا کنا تا بدبخت۔ بیا ایشان بجنے۔ خدائے مدد کہ کسے گوں بی بی، ایمانی قوت کسے را گوں بی بی، ذلیل و خوار بی۔ آئی مقابلہ ہر کس بی ذلیل و خوار بی۔ آئی مقابلہ ہر کس درد بی آ ذلیل و خوار بی۔ پرچہ کلمہ طاقت ایشی را گونے، ایشی گوں مقابلہ بوت کت نہ کن۔ ہر کس بے شکست وا۔ لا الہ الا اللہ یک انچیں زہمے آئی اے ہر کس گوں بی بی، آئی مقابلہ کس کت نہ کن۔ خیر، غزوہ خیبر 7 ہجری پیش اتک۔ اور خیبر بارہ اللہ تعالی وعدہ کو، اے رسول صلی اللہ علیہ وسلم، ہچ غمزدہ مبے، پریشان مبے کہ حدیبیہ سخت سخت شرائط شما قبول کتگاں۔ ای صلح پہ شما فتح ہی، ای صلح پہ شما کامیابی ہی۔ تمام مسلمانانی گوما اللہ وعدہ انت، خاص کر بیعت رضوان مسلمانانی گوما کہ آہاں رسول پاک صلی اللہ علیہ وسلم دست سرا صلح حدیبیہ موقع بیعت کو، پریشانی واسطہ مژدہ وشیں حالی کہ غزوہ خیبر پیش کے، خیبرا ہر قسم دولت ہستیں، یہودیانی درسیں دولت مسلمانانی مال غنیمت جوڑ با۔ ہرچی کہ دولت است، درسیں دولت، درسیں ثروت مسلمانانی مال غنیمت جوڑ۔ اے مژدہ، اے بشارت اللہ تعالی دا۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم مدینہ شریف آتک، اللہ ذوالجلالہ درائینت، وعدكم الله مغانم كثيرة تأخذونها فعجل لكم هذه۔ اللہ تبارک و تعالی شمے مسلمانانی گوما وعدہ کتا۔ اللہ تبارک و تعالی شمے مسلمانانی، خاص کر بیعت رضوان مسلمانانی گوما وعدہ کتا۔ کہ اللہ تبارک و تعالی خیبر تمامی دولتانا ہمے مسلمانانا دیائینی، تمامی مال غنیمت مسلمانانی بند۔ فعجل لكم هذه، کار اللہ تعالی پہ شمے واسطہ جلدی کائیں، دیرے نہیں نو بی بس، ہچ پریشان مبے۔ وتی غربتا، وتی بزگریا، وتی مظلومیا، وتی مغلوبیا ہچ گم مکنے۔ خدائے مددانی روچیں لو۔ خدائے مددانی روچ۔ لہذا اللہ تبارک و تعالی خیبر تمام دولتانا شمے ناما کن، خیبر تمام ثروتانا شمے ناما کن۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم سرا قرآن مجید نازل بو، مسلمانانا اللہ تبارک و تعالی مژدہ و بشارت دا کہ خیبر تمام مال و دولت غنیمت صورتا شمارا رسگا انت۔ خیبر موقع بیت، اللہ تعالی فرمائن کہ بلے کہ موقع بی تمام منافقاں اعتراض کنگا لگن۔ ہمے مردم کہ حدیبیہ موقع پش کپتن و ترا پشت گیجی، منافقانی نشانی ہمیش انت۔ آ زمانہ منافقانی چیدگ ہمیشہ، ہر وہدی کہ مشکل حالت اتکن، ہر وہدی کہ پریشانی عالم آت، ہر وہدا مسلمانانا جان و مال قربانی دیگ موقع آت۔ اے وقتا منافقاں وتارا پشتا داشت، آ کہ پکائیں مسلمان اتاں دیما دیما بوتن۔ ہر وہدی ہیراتی بو، دولتی بو، ثروتی بو، غنیمت موقعی بو، موہ و توکلی بو، چوشیں موقع کہ بوتاں دیما دیما بوتن۔ ہیراتی بی دیمائیں، دولتی بی دیمائیں، ثروتی بی دیمائیں، درساں چی ساری ساری کیتن، منی بارا بدیے، منی ناما بزورے، منا بزورے، و ہیرات باریا درساں دیمائیں، دولت حصول باریا درساں دیمائیں۔ اللہ ذوالجلال راہ جان دیگ موقع کہ بری ادا بہانہ و بری اودا بہانہ کن۔ اللہ راہ مال دیگ موقع کہ بری ادا بہانہ کن، بری اودا بہانہ کن۔ آ مردم کہ پکائیں مسلمان آ، دین خاطرہ قربانی دیما دیما ہاں۔ آ مردم کہ لچ و ٹگ و فسادن، آ قربانی موقع کہ کیتیں وتارا پشتا داری۔ ہر کسی کہ وتارا پشتا داری، من تأخر أخره الله، ہر کسی کہ وتارا پشتا کن، رب ذوالجلال بیئر پشتا داری۔ اکا ترا پشتا کن، خدا یہ پشتا کن۔ ہمیشہ بیانی بی، نمازی بی، اولی صفا بیا، اولی دیما بیا بلن۔ چے ترسے پشتا ہے؟ تو کہ ترا پشتا دارے، خدا ترا پشتا دور داں۔ پشتا مبو، ہر وقت دیما بو تو دیما حاضر کن، دیما دیما کن۔ اے منافقانی طرز و طریقہ، دین قربانی مشکل کہ حالت اتکاں ترا پشتا داشت۔ اللہ تعالی فرمائے، سيقول المخلفون إذا انطلقتم إلى مغانم لتأخذوها ذرونا نتبعكم۔ عنقریب ہما مردم کہ وتارا پشت گیت کی، ہما مردم کہ صلح حدیبیہ ءِ تکلیف و جنجال و قربانیاں چی وتارا پشت گیت کی، قربانی دیگ ءِ جذبہ و ہمت مان نیست، اے واسطہ صلح حدیبیہ ءِ بابرکتیں سفر ءَ چی وتارا پشتا داشتی۔ اے مردم در حقیقت منافقن۔ نو اے عنقریب کاہم، وہدے کہ تو خیبر ءَ روگا بہ بے، مال و دولتانی رندا روگا بہ بے، غنیمت ءِ حصول ءِ واسطہ روگا بہ بے، اے مردم دلمانگ من کہ مارا ببر گوں، مارا اجازت بدے، مارا بزور گوں کہ گوستگیں رندا ما پش کپتگاں۔ ہیرات بری نہ دیمائے۔ بس ہر جگہ ورگیں، ایشانی سرگیں۔ قربانی باری وترا پشتا کن۔ اے منافقانی نشانی، حقیقت مسلمان نیتا، بس ظاہر کلمہ ونتگا، حقیقت مسلمان نیتا۔ چمیشا ربا فرمائے تی کہاں گوشاں، ذرونا نتبعکم، مارا اجازت بدے، ما ہم شمے پشتا کانگوں، ما بھی شمے ہمراہ بنگوں، ما ہم شمے اتباع کناں۔ یریدون ان یبدلوا کلام اللہ، آ اللہ کلام را بدل کنگ لوٹن۔ قل لن تتبعونا، تو بگو ہچبر شما مئے ہمراہ بوت کت نہ کنے۔ خدائے ذوالجلال مہربانی و فضلان نو شما مئے ہمراہ بوت کت نہ کنے۔ اے واسطہ کہ نو شمئے راز پدریں کہ شما لچ و ٹگ و منافقیں مردمے۔ شما خدائے راہ جان و مال دگہ وتارا پشتا دارے و زورگے باریا وتارا دیما دیما کنے۔ اے منافقانی نشان۔ چمیشا اللہ تعالی فرمائیں، اے نبی صلی اللہ علیہ وسلم، اشاں بگو شما مئے رندا کپتو نہ کنے، شما گوں مئے رواجاں اتکو نہ کنے، شما مئے ہمراہ بوت کت نہ کنے۔ كذلكم قال الله من قبل۔ ہمے پیما اللہ تعالی ساریا گوشتگ و حال داتا، فسيقولون بل تحسدوننا۔ اے عنقریب اعتراض کنن تو گوشن، اے وا مئے سرا حسد کنگا ایں، ضد کنگا ہاں، ما آ سفرا پش کپتگاں، مارا عذرے بوتا و اے سفرا مارا نہ برگا انگو۔ ادا مال باری مارا نہ برنگو، مئے سرا ضد کے کہ ما اگاں بیانگو مارا مال رسیگو۔ اللہ فرمائے تی انچوشیں ساری اللہ صحابان حال دا۔ شمارا اے منافق ہمیں وڑ گوشاں کہ شما مارا نہ برگا گو، شمارا ضد پیدا کہ شما کہ مارا برے گو، شما گوشے کہ مئے حصہ کم بی و مارا بھی تو شی رسیگو، شمارا ضد پیدا کہ۔ سبحان اللہ۔ اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعین آنی دل پاکیزگی خدا ہا بیان کتا کہ اللہ ایشانی گما راضی انت، ایشانی دل انچو روشنائیں، صفائیں، ہر قسم اخلاق رذیلہ ہاں چی، کمزور ہاں چی پاک و صاف و صلاح۔ ایشانی دل پاک و صاف و صلاح ہاں۔ اے انچو ہدایت یافتہ ہاں، ایشانی توکا ہر یک کی گندے، ایشانی دامن بگی سیدھا جنت بارتے ساری کن۔ اصحاب کرامانی پشت روگ کس گار نبی۔ لہذا صحابہ کرامانی قلب مبارک توکا دنیا ذرہ برابر محبت نیستا۔ اے منافقانی منافقتا، اے مخالفینانی مخالفتا کہ آہاں اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعینانی خلافا گپ جا، اللہ ذوالجلال ہم پیشن گوئی کو ساریا مسلمانان حال دا۔ اے لچ، اے منافق، اے ٹھگ، اے فسادی، اے فراڈی، شمے پاکیزیں مسلمانان ہنچو گوشاں کہ دنیا محبتاں مال اجگی ایشان کے رسگائیں مارا نہ برنگو ضد کے۔ اے گپا جنا در حقیقت اے منافق۔ اے منافق مردمان و اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعین دل اللہ تعالی دنیا پلیتی محبتا چی پاک کتگا۔ تو نہ گندے صرف پر صرف رسول پاک صلی اللہ علیہ وسلم محبتا ایمان آرگ وجہ چی پتا گو لوگا درا، شمنا قبول نی۔ ترا مال نہ دئی، شمنا قبول نی۔ ترا لوگا نیلی، ترا قبول نی۔ تئی ما ترا ہمیں گد داتگیں، گدا بھی منی بدے۔ اچھو برو پیغمبر دربار، شمنا قبول نی۔ ایشانی دنیا بے ثباتیا، ایشانی دنیا بے ثباتیا کہ دنیا ذرہ برابر محبت شندل کو نیستا۔ کئیت کہ وترا دست وت جنجالانی تہا دور دنت۔ کئیت کہ وترا دست وت پریشانی و غم دریائے توکا غرق کنت، وترا دور دنت۔ صرف کلمہ لا الہ الا اللہ پشت۔ اور ہنگو ہرچی کنے بکن، مئے بتانی مخالفت مکن۔ مئے بتانی مخالفت مکن، ہرچی لوٹے پروا نہ تو با شاید۔ من کار ہمیشی۔ منی صرف کار ہمیشی بتانی مخالفت کنگ، شما ہرچی کنے بکن۔ نان نہ دیے پروا نے، لوگا در کنے پروا نے، شہر پہ در کنے پروا نے، علاقہ و بازار در کنے پروا نے۔ مکہ چہ مسلمان سر ظلم کو، زیادتی کو، مسلمان درت کا شتا مدینہ، ایشانی جاگہ شتا، ایشانی جائیداد شتا، ایشانی لوگ شتا، ایشانی جاگہ شتا، یہ اولاد و رشتہ دار و سیاد و وارثاتی جدا بوتا، مدینہ شریفہ پردیسی بوتا نشتا۔ مسافر بوتاں نشتاں، پوری زندگی گوں ہمے وڑ گوازینت۔ پوری زندگی ہمے وڑ بے مالا، بے جائیدادا، بے دولتا، بے سیاد و وارثی گوازینت۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ عشق پشتا۔ تو چون گوشے کہ ایشانی دلے توکا نعوذ باللہ دنیا محبت ماں کہ ایشانی گپ جا۔ اے منافقانی منافقتا کہ ایشاں اے گپ جا کہ آ ایشاں مئے سرا ضد کن۔ بل تحسدوننا، اے مئے سرا حسد کنگا، مئے سرا ضد کنگا۔ اللہ فرمانے، بل کانوا لا یفقہون الا قلیلا۔ اے گپ نہ سمجھا، ایشانا گپ سمجھگ نصیب نہ انت۔ ہر کجام مردمے بختاور بہ بی، مولا ذوالجلال آئی ءَ را قرآن ءَ سمجھائینی۔ ہر کجام مردمے بختاور بہ بی، مولا ذوالجلال آئی ءَ رسول پاک ءِ فرماناں سمجھارینی۔ ہر کجام مردمے بختاور بہ بی، مولا ذوالجلال آئی ءَ دینی تمامیں نیکیں نصیحتاں سمجھائینی۔ ہر کجام مردمے بدبخت بہ بی، قرآن ءِ سمجھگ ءَ آئی ءِ پلیتیں دماغ پلیتر بی۔ ہر کجام مردمے بدبخت بہ بی، آئی ءِ دل و دماغ قرآن ءِ سمجھگ ءَ بند بی۔ ہر کجام مردمے آئی دل و دماغ پلیت بہ بی، حدیث بابرکتیں رسول فرمانانی سمجھگ و زانگ و یاد کنگ و پہمگ آئی دل و دماغ بند بی۔ اللہ رب ذوالجلال کسی گوما خیر ارادہ فرمائنی، کسی دنیا زندگی نا وش کنگ لوٹی، کسی آخرت زندگانی وش کنگ لوٹی، آئی سمجھ، آئی دینی سمجھ نصیب فرمائنی، قرآن سمجھگ نصیب فرمائنی، حدیث سمجھگ نصیب فرمائنی، رسول فرمانانی سمجھگ نصیب فرمائنی۔ ہر کجام مردمے کہ اللہ تعالی حدیث و قرآن سمجھ فہم بدائی و خیر بزمان۔ حدیث پاک کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم درائیں، ہر کجام مردمے گوما اللہ تعالی خیر ارادہ فرمائنی، بہتری ارادہ فرمائنی کہ زندگی دنیا بہتر بہ بی، آئی مرگ بہتر بہ بی، آئی قبر بہتر بہ بی، آئی حشر بہتر بہ بی، آئی نشر بہتر بہ بی، آئی محشر میدان بہتر بہ بی، آئی پل صراط سر گوزگ بہتر بہ بی، آئی ہمیشگی ٹھکانہ بہتر بہ بی۔ اللہ تعالی یہ گما آئی را دینی سمجھ نصیب کن۔ آئی را گڑا دینی سمجھ نصیب کن۔ آ مردم نہ سمجھی گپ۔ ہاں، سمجھگ بھی نصیب۔ بہرحال رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم غزوہ خیبر واسطہ اعلان فرمائنی۔ 1400 اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین پیادہ تیار۔ 200 اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین گو سوارا تیار۔ اے تمامی جمعیت گوما، جمع غفیر و مچی گوما رسول پاک صلی اللہ علیہ وسلم غزوہ خیبر نیمگا روگائیں کہ ما عرض کو خیبر یہودیانی بلائیں میتگے ناما کہ آہانی بلا بلائیں سیٹھ و بلائیں مردم و دولت و ثروت والائیں مردم نشتگ اتن۔ چن کارا بس مسلمان خلاف لچی کنگ۔ ہر قسم دشمنی کنگی کو پیغمبر خلاف۔ سجن تشریح و تفصیل میں شمے دیما اتکا، بار بار ایکیں گپ نبی۔ کوان گپا کنے ایشانی دشمنی ہے۔ کوان تذکرہ کنے ایشانی دشمنی ہے۔ ماتی قاتل گوما چشیں حرکت مردم نہ کن، اے ظالم کو واجہ خلاف۔ ماتی قاتل گوما چشیں مردم حرکت نہ کن، اصحاب کرامانی خلاف شیں وڑ کو۔ کوان گپا کنے، کجام قصہ کنے؟ وقت مختصریں، دیمے گپ پش کپی۔ لیکن بہرحال ما شما سرپدن اشکتا تمامی گوستگیں بیانانی توکا یہودیاں رے پیغمبر اسلام خلافا، اصحاب خلاف کرو چی کتا۔ او واجہ پدا چچو شنا معاف کو، چچو شنا ٹہینگے کوشش کو، بس بدبخت تھے۔ نصیب نہیں۔ اش کلش کیا، دنیا مستریں بدبخت ہمیشہ۔ خیبر مدینہ شریف 150 کلومیٹر دور۔ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم 1400 پروانگیں اصحاب کرام پیادانی گوما، 200 سواریں تیاریں اصحاب کرامانی گوما رضوان اللہ تعالی عنہم اجمعین۔ ام المومنین حضرت بی بی رملہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا اے بابرکتیں سفر رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم ہم ہمراہ انت۔ مسلمانانی لشکر درتک۔ سبحان اللہ، کجام شانی آ لشکرے کہ آ لشکر رہبر محمد رسول اللہ بہ بیت۔ کجام شانی آ لشکرے کہ آ لشکر مستر و کماش محمد رسول اللہ بہ بیت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم کمانا، رسول پاک صلی اللہ علیہ وسلم امارتا، رسول پاک صلی اللہ علیہ وسلم مستری گوما، اے تمام لشکر اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی واجہ ہمراہیا دیم پہ خیبر نیمگا روگائیں۔ حضرت عامر ابن اکوع رضی اللہ تعالی عنہ سکیں بلائیں دلیریں صحابی ء، تمام صحابیاں چہ سکیں دلیریں صحابی ء، سکیں مشہوریں زانتکاریں شاعری ء۔ حضرت عامر ابن اکوع رضی اللہ تعالی عنہ راہ روانیں، اشعار وانانے، شعر وانانے، گوشگیں: لولا اللہ انت ما اہتدینا، لولا اللہ انت ما اہتدینا ولا تصدقنا ولا صلینا۔ اے اللہ، اگاں تو مہربان مبوتینے، یا مولا ذوالجلال، اگاں تو مارا ہدایت نصیب مکتیں، ما نہ نمازے ونتگا، نہ کہ صدقہ و خیراتے کتگا۔ اے تئی مہربانیانی برکتیں کہ تو مارا ہدایت کاملہ نصیب کتا۔ اے تئی فضل و مہربانی کہ تو مارا ایمان دولت و ثروت نصیب کتا۔ اے تئی مہربانی تو مارا نصیب کتا۔ اے تئی مہربانی، مارا ہچ کمال نہیں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم درائینت، اے کئے کہ چشیں وشیں شعراں وانگائیں، اے کئے کہ چشیں وشیں نظماں وانگائیں، مسلمانانا جذبہ دیگائیں، مسلمانانی دلانا گیشتر زندگ کنگائیں، اے کئے کہ چشیں وشیں شعراں وانگائیں۔ گوشگ بو، یا رسول اللہ، اے حضرت عامر ابن اکوع رضی اللہ تعالی عنہ ایں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم درائینت، اے عامر، اللہ تئی سر رحم بکنا۔ یک روایت کہ واجہ درائینت کہ اللہ تبارک و تعالی ایشی گناہانا معاف بکنات۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہر وہدا یکے واسطہ ای وڑ دعا کتا، آ شہید بوتا بوتا۔ اے رنگا کہ دعا کتا، آ شہید بوتا۔ او با ایشاں زان اے شہید بی، ایشی شہادت، سعادت نصیب بی، واقعی نصیب بو۔ شہید بو حضرت عامر ابن اکوع رضی اللہ تعالی عنہ۔ حضرت عامر ابن اکوع رضی اللہ تعالی عنہ شہید بوت۔ و حضرت عمر رضی اللہ تعالی عنہ درائینت، کاش کہ ایشی دلیری چہ ما گیشتر فائدہ چست بکتیں یار، ساری ہمارا یلہ داشو۔ چشیں دلیریں، چشیں نوجوانیں مردم، مارا ایشی زوتا یلہ کو شو۔ کاش کہ کمکے گیشتر مئے توکا بوتیں، ما گیشتر ایشی دلیری چی، ایشی شجاعت چی، ایشی نترسی چی ما گیشتر فائدہ چست بکتیں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ چو درائینت۔ بہرحال، لشکر درتکا، لشکر روگائیں دیم پہ خیبر نیمگا، یہودیانی نیمگا لشکر روانیں۔ جاگہیا سفر، جاگہیا رسی، جاگہیا برزگی کہ برزگے لکپگے گوما گوں اصحاب کرام کوکار کنن، نعرہ جنن، اللہ اکبر۔ اللہ اکبر نعرہ جنن۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم درائینی، چو مکنے شما، پرچا کہ ہما ذات توار جنگائے، آ ذات نہ کہ کری و نہ کہ آ ذات غائب انت۔ ہرچ قسم رازاں واقف ایں۔ شما اے وڑ کوکار کنگائے، اے کوکاراں بھی اشکو۔ اگاں ہمے کوکار شمے دلے توکا بکنے، اے دلے رازاں بھی اشکو۔ آ خفیہ ہم واقف ایں، آ اخفا ہم واقف ایں۔ آ چے اشکنوکیں ذاتے، ہما گپ کہ تئی دلے توکا ایں، آ ذات عالی شے سرپد ایں۔ آ گپ تئی گری دلا بھی نیت کہ تئی جند سرپد نہ ایں، آئی ہم واقف ایں۔ آئی ہم واقف ایں۔ ہما گپ تئی گری دلا نیت کا، آئی ہم سرپد ایں۔ آ گپ تئی دلے توکا چکر رگائیں، زبان در نہ کتا، آئی ہم واقف ایں۔ معلوم بو کہ برزے لکپگا مردم اللہ اکبر بوانی۔ برزے لکپگے دعا چی؟ اللہ اکبر۔ سیڑھیانی سر لکپگائے اللہ اکبر بوان۔ جہلا ایرہگائے سبحان اللہ بوان۔ برزا لکپگائے، برزگیا لکپگائے، چڑھائیا لکپگائے اللہ اکبر، اللہ اکبر بوان۔ یعنی تو برز روانے نا۔ چڑھائیا کہ لکپانے تو برز روانے۔ سیڑھیا کہ تو لکپانے تو برز روانے۔ تو گڑا عاجزی کنے چے گوشے، اللہ اکبر، من برز بوگاں، بلے من برز نہ، برز اللہ انت۔ مستر اللہ انت، درست مستر اللہ۔ و پدا واپس یا ایرہگا بے، چڑھایا ایر کپگا بے، یا سیڑھیا جہلا ایرہگا بے، یا کجام بھی جہلا گے روگا بے۔ گڑا تئی دعا چی، چی وانے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ پرچا؟ تو جہل روانے۔ شی اللہ، تو ہی وڑیں جہل روا چی پاکے۔ اے منو عاجز ہوں کہ من وڑ جہل بوان۔ اے وڑ جہل روگ و پست بوگ تو پاکے۔ اے عاجز منو کہ من جہل بوانو، جہل روانو۔ تو اے وڑ بہ نہ بے۔ و برز روگا اللہ اکبر، اللہ تو تہنا برز و بلندے، کس برز بوت نہ کن۔ ما ہزاراں کوششاں بکئی، من برز بوت نہ کن۔ برز تہنا توئے، برز و بلندے، بلند و بالائیں ذات صرف و صرف تئی ذات، نی کس نہیں۔ تو برزا کہ انسان لکپگا بی بس اللہ اکبر بوانی، جہلگیا کہ مردم ایرہگا بی سبحان اللہ بوانی۔ سیڑھی سرا لکپگا بی مردم اللہ اکبر بوانی، سیڑھی چہ جہل ایر کپگا بی گڑا مردم سبحان اللہ۔